بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، میں اس ویلے موجود ہاں کوٹلہ لودھیان وچ، تے میں خادم حسین دے گھر موجود ہاں، جنہاں دے چوکھر کل سیلابی پاݨی نال پہاڑی چڑھدے ودن تے لڑھ ڳئے ہن۔ تے ہک کوں تاں انہاں نپ گھدا ہے، اے ساݙے سامݨے کھڑوتا ہے، اے اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں، ڳاں ہے۔ تے ٻئے کتنے چوکھر ہن جیڑھے نہیں لدھے یا لبھ ڳئے ہن؟ چار نہیں لبھے جی، ݙو پچھوں کھڑے ہن، او زخمی ہن نا۔ اچھا، او زخمی ہن۔ جی، ایسے نال کھڑے ہن انہاں دے۔ اچھا، اچھا، جیڑھے چوکھر نہیں لبھے یا جیڑھے لبھے ہن، کجھ ایویں چوکھر ہن جیڑھے حلال تھئے ہوئن یا حرام تھئے ہوئن؟ جی، حلال تاں انہوں ہک گوانڈھیاں دی ڳاں حلال کیتی نے۔ اچھا۔ ٻئی وی انہاں دی ٻیٹھی ہے، اڳوں تے ویسو تاں وت ݙکھیسن نا۔ اچھا۔ اے موضوع خالی۔ اچھا، ٹھیک ہے۔ اے ٹوٹل کل کتنے چوکھر تہاݙے لڑھین؟ سارے جی چھی لڑھین نا۔ اچھا۔ ترے لبھین، ترے نہیں لبھے۔ اچھا۔ جی ترے چوکھر نہیں لبھے۔ اچھا، ترے نہیں لبھے۔ جی، ترے۔ اچھا، جیڑھے، تہاکوں اتھ کیویں پتہ لڳے بارش تے اتھاں اتنی کون ہئی تے پاݨی کتھوں آئے؟ پاݨی روہ چوں آئے نا جی۔ اچھا۔ جی، پہاڑی پاݨی نکتھا ہے نا۔ ہاں۔ اے ہن پہاڑی با انہاں کوں اڳوں لائی گھدے، ٹائم او دیگر the time I. اچھا۔ چوکھراں دے ولݨ the time I نا۔ اے روزانہ پہاڑی ویندن چرݨ؟ جی، روزانہ پہاڑی ویندن تے وت اے۔ اچھا۔ اچھا، جیڑھا پہاڑی پاݨی آندا ہے، جی۔ اے کتھوں آندا ہے؟ کیڑھے علاقے، لکی چوں آندا ہے، کتھوں آندا ہے؟ نہیں، اے بلوٹ کول لا کے۔ اچھا۔ تے انہوں اے سیدوال دے سر تک تے اے بلون تک تے سارا پاݨی سارے واہݨ اچ کٹھا تھیندا ہے۔ اچھا۔ اے پہاڑ دا پاݨی ہے جی۔ اچھا، اچھا۔ اے پہاڑ دا پاݨی ہوندا ہے۔ اچھا۔ تہاݙا صرف گزر اوقات انہاں چوکھراں دے اتے دار و مدار؟ کوئی زمیندارا کونی، کشے کونی؟ کتنے ٻال ہن؟ ٻال ہن جی پنج۔ پنج ٻال ہن۔ اچھا۔ تساں ہݨ کیا آکھسو، حکومت کوں کیا آکھسو بھئی اساݙی کوئی امداد کیتی ونڄے، ساݙے جیڑھے چوکھر لڑھ ڳئے ہن، جیڑھے تاں امداد دے مستحق ہیں۔ جی ہاں۔ نہیں تاں بادشاہ وٹ ہݨ اللہ دی مرضی۔ صحیح ہے۔ اگر حکومت کجھ کر سڳے۔ ݙیکھو جی، اے غریب بندہ ہے، اساں تہاکوں انہاں نال ملوا ݙتا ہے، ایندی ڳاں ݙکھا ݙتی سے، ٻئے چوکھر انہاں نہیں لبھے۔ تے ہݨ ہاں، او وی تہاکوں ݙکھائے نے، آؤ جلو۔ اچھا، اے ٻئے چوکھر ہن جیڑھے دریاں چوں نپے نے؟ جیڑھے دری، او بڑی چنڳی ڈھگ ساری غریب زخمی تھئی کھڑی ہے۔ ایہا ڳاں؟ اے جیڑھے سامݨے کھڑی ہے؟ جی، جی، جی۔ اچھا، اے ݙیکھو جناب، اے ڳاں زخمی تھئی کھڑی ہے۔ اے ٻئے چوکھر اے کھڑوتن۔ اے وی کمزور لڳدن۔ اے جیڑھی وچھی پئی ہے؟ اے وی، اے تاں گھر آئی۔ اچھا، اے گھر آئی۔ جی ہاں۔ تے اچھا، او روتن۔ اے ساری زخمی تھئی کھڑی ہے غریب۔ اچھا، اوئے، اوئے، اوئے۔ ݙیکھو جناب، اے غریباں دے چوکھر اس ٹائم کجھ لڳے ڳئے تے کجھ مل ڳئے۔ اچھا، تساں کوئی علاج ہی کرایا وا انہاں دا جیڑھا زخمی تھئے؟ سلوتری گھنا ہے بادشاہ۔ اچھا۔ او 5-6 ہزار روپے ݙے ڳئے۔ سودے؟ سودے۔ دوائی؟ کوں ٹیکے، ݙو ڈرپ لائے نے تے ٹیکے دے، انہاں کوں ٹیکے شیکے لا ڳیا، سپرے شپرے۔ اچھا۔ 5-4 ہزار روپے دا علاج کر ڳئے جی، اللہ پاک شالا رحم تے ترس چا کرے مالک۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ ضمیر حسین، اے ݙسو، اے تہاݙے کتنے چوکھر پاݨی نال لڑھ ڳئے تے وت؟ ݙو تاں لڑھ ڳئے، ہک مر ڳئے تے ݙو مر ڳئے۔ اچھا۔ تے ٻنہاں دا لاپتہ ہن، ہالے ݙیکھو لبھے نہیں نا ساکوں۔ ڳولیندے ودن؟ جی، اڳوں پھردے ودن، بندے پھردے ودن۔ کوئی ایویں چوکھر ہن جیڑھے تساں حلال کیتے ون یا حرام تھی ڳئے ہون؟ ہک حلال کیتا سے تے ہک حرام تھی ڳئے۔ اچھا۔ ݙو چوکھر تے اے پتہ تے ٻنہاں دا اڄاں پتہ کونی، او پھٹے ودن۔ اچھا، اے پاݨی جیڑھا آندا ہے جی، اے کتھوں آندا ہے پاݨی؟ دریا، اے پہاڑ کول جیڑھا پاݨی آندا ہے؟ پہاڑ دے بارش تھئی ہے نا بہت زیادی، بس سارا پہاڑ والا پاݨی نے ساݙیاں زمیناں دو آئے۔ بس مال تاں ودا ہے روہ دے وچ تلے۔ مال اوندی کیویں زیادی چ ہے؟ مال تاں حالانکہ پہاڑ دے اتے ودا ہوندا ہے۔ پاݨی والی جھا جیڑھی جا توں پاݨی وہندا ہے نا، ہاں۔ اس جھا دے وچ اے ولے آندن، پچھلے ٹائم گھر دو مال ولا آندا ہئی نا۔ اچھا۔ او پاݨی اچانک اتے آ ڳئی ہے۔ اچھا۔ او انہاں کوں چا کے تے گھدی ڳئی ہے۔ ٹوٹل تہاݙے اندازے چ کتنے چوکھر جیڑھے کوٹلے دے جیڑھے ساݙے مر ڳئے ہن؟ حالے 10، 12 چوکھر ہن جیڑھا پتہ کونی انہاں دا۔ اچھا، عوام ڳولیندی ودی ہے؟ ڳولیندی ودی ہے، جی ہاں۔ اچھا۔ تے کجھ ہن تے تلے لہہ ڳئے ہن، ہݨ پتہ نہیں، اساں تاں ہݨ ویسوں ݙیکھسوں، ݙیکھ ڳئے ودن ساݙے بندے۔ ݙیکھاں ساݙے انہاں چ ہن یا کونن، پر چوکھر 10، 12 حالے انہاں دے مطلب ساݙے پھٹے۔ اچھا، ہݨ تہاݙے جیڑھے چوکھر پھٹ ڳئے ہن یا نہیں لبھدے پئے یا مر ڳئے ہن، تساں کوئی اپیل وغیرہ کرو؟ علی امین گنڈا پور ساݙا وزیر اعلیٰ ہے۔ ہݨ اے تاں غریب لوکاں دے چوکھر، غریب لوک ہے، مطلب محنت مزدوری کریں، مال تے ٻیٹھے ہیں۔ اگر او حکومت ساݙے نال امداد کرے تاں حق تاں بݨدا جو مطلب انہاں دا حق بݨدا ساݙے نال امداد کرین۔ اچھا، مال توں علاوہ جانی نقصان تاں نہیں تھیا؟ نہ، جانی نہیں تھیا، شکر ہے، تے مال دا نقصان ٹھیک تھی ڳیا۔ ٹھیک، ٹھیک۔ جی ہاں، اللہ مہربانی کرے۔ کوئی ہک ڳالھ ٻئی تاں ݙسو۔ بس مہربانی جی۔ ٹھیک ہے جی۔ واہ۔